Chers étudiants, chers élèves, merci de me contacter, merci de me voir directement avec un professeur de français Abdeltak El-Bousseri. Alors là, n'hésite pas de me contacter, de voir le maximum. Alors là, aujourd'hui, c'est une séance spécialement pour analyser le maximum parce que il faut analyser le maximum pour avoir une idée générale parce que la lecture ne s'arrête pas. Alors n'hésitez pas de me contacter, de me voir. Merci d'assister toujours avec moi. Merci encore une fois. On commence notre analyse. À 6 ans, j'étais seul, peut-être malheureux, mais je n'avais aucun point de repère qui me permit d'appeler mon existence. Le narrateur de Stsnin, j'étais seul, donc il a employé un temps de l'imparfait qui raconte le passé. Alors, ou bien l'habitude, j'étais seul, كنت وحيد, peut-être malheureux, donc ما عرفتش راسو هو قال لك واش peut-être malheureux, donc يعني peut-être malheureux, ممكن أن يكون هو يئيس, mais je n'avais aucun point de repère, ما عندوش شي نقطة باش يحدد bien sûr اللي كتمنح ليه الفرصة باش يحدد الوجود ديالو, de repère qui me permet d'appeler mon existence, باش l'existence هو الوجود. La solitude ou malheur, الوحدانية ou malheur, malheur c'est le contraire de شي حاجة اللي faire la joie, faire l'épanouissement. Solitude الوحدانية ou malheur, c'est le malheur. Alors, je n'étais ni heureux ni malheureux. عندنا هنايا un emploi اللي هو ديال je n'étais ni heureux ni, وعندنا même la négation ni وعندنا ميم انتيتيز, ميم هنايا عندنا جوج كلمات متضادين, ماشي فخاف ماشي يكونوا في لافراز ولكن متضادين مقابلين, يعني سون جوكستابوزي. عندنا heureux et malheureux. Heureux c'est le contraire de malheureux, donc هنايا figure de qui exprime l'antithèse. Point. J'étais un enfant seul, كنت واحد un enfant, واحد الطفل اللي هو وحيد. Cela je le savais, هذا انا راه عارفه. D'accord, donc هذا le note qui nous raconte. Point farouche de nature. هذا البوان فاروش دو ناتور يعني كيعني لنا بان عنده واحد النقطه اللي هي قاصحه بيان سور داخل الطبيعه ديالو هو. داكور. J'ai bouché de timides amitiés avec les bambins de l'école coranique. Et alors, ملي كنقول j'ai bouché, يعني انا بديت في هذوك العلاقات الخجوله, العلاقات اللي كتحشم وهذه, avec العلاقات اللي ملي كنقولوا حنايا j'ai bouché de timides amitiés, يعني العلاقات ديال الصداقه. D'accord, avec les bambins de l'école coranique. Vous devez comprendre, ça veut dire quoi les bambins? Les bambins, ce sont les enfants. C'est le synonyme des enfants, d'accord? Les bambins. Au lieu de dire parfois les enfants, je dis les bambins de l'école coranique. Mais leur durée fut brève. Mais leur durée fut brève. يعني واحد المدة ديالهم كانت قصيرة بزاف. Alors, fut brève. Nous habitons des univers différents. D'accord. Alors, كنا كنسكنوا bien sûr nous habitons في كنا كنسكنوا في واحد العوالم اللي هما مختلفة. Alors, donc nous نرجعوا على نو هذه اللي ما كترجع, نو كترجع bien sûr على les bambins, les enfants اللي هما كيسكنوا bien sûr des univers différents في واحد العوالم اللي هما مختلفة. J'avais un penchant pour le rêve. Alors, la phrase que j'ai dit, j'avais un penchant pour le rêve, c'est-à-dire que أنا عندي واحد الميول لاجل واحد الحلم. D'accord, toujours le narrateur qui brille الأحلام وهذه. Le monde me paraissait un domaine fabuleux. On a le narrateur كيبان ليه le monde me paraissait, le monde كيتظاهر لي يتظاهر بحال واحد الشيء او العالم اللي هو فابولو رائع. داكوغ, ملي كنقولوا شي حاجه اللي هي زوينه كنقولوا شي حاجه فابولو ou bien fabuleuse. Alors, عندنا une féerie grandiose, donc واحد العالم اللي هو كيقولوا فيه الشياطين كتسموا الجنون, ou les sorcières, هو غادي يقول هنايا, ou bien les sorciers هنايا entretenaient un commerce familier. Donc هنايا باش يبين لينا l'expression. Donc, où, il y a un pronom relatif, où les sorcières entretenaient un commerce familier avec des puissances invisibles. Alors, il y a où
باش يبين بان c'est un lieu, c'est un lieu, bien c'est un pronom relatif qui exprime le lieu. انا اللي كاينين في هذا العالم، في هذا الانفيري غونديوز، في هذا العالم، في هذا الارض اللي كيكون فيها بيان سور هادشي ديال الشعوذه وديال السحر، و لي sorcières entretenaient un commerce familier avec des puissances invisibles. يكونوا فيها بيان سور السحاره اللي كيحتفظوا كيحتفظوا بيان سور ان كوميرس، entretenait un commerce اللي كياخدوا واحد التجاره، لو كوميرس فاميلي اللي هو عائله avec des puissances بالقوه ديالو اللي هي غير مرئيه ما كتشافش. Je dirais que l'invisible m'a admis à participer à ces mystères. Alors le narrateur استعمل جو toujours nous avons un pronom je اللي هو جو اللي كيهضر لنا على لو narrateur. Je dirais que l'invisible كان انا كنرغب que l'invisible شي حاجه اللي ما كتشافش، لو كونترير عندنا toujours عندنا الاي ان c'est un préfixe. alors هنايا que l'invisible m'a admis اللي كيمنح ليا à participer باش نشارك à ces mystères. ملي كنقولوا الميستير هما شي حاجه اللي هي alors وديما كنرجعوا هاد لي ميستير شي حاجه فابيلو، شي حاجه اللي الوغ هنا كنقولوا ميستيريوز. داكور. Alors, mes petits camarades de l'école se contentaient du visible. Alors, bien sûr, je dirais que l'invisible m'a admis à participer à ces mystères. قلنا حنا ميستير كتعني لو مون ديال فابيلو، ميستير هما العجائب الغرائب اللي كيكونوا bien sûr في لا boîte à merveille ou bien pour le narrateur. Mes petits camarades أصدقاء ديالي الصغار de l'école se contenter du visible. Alors هاد الأصدقاء ديال le narrateur alors se contenter tout ce qui est bien sûr visible, c'est-à-dire que كيشوفوا on sait très bien que وشنا في واحد في هذوك لي سميتهم في لي بارتي اللي داش معكم راه لقينا واحد لو مو اللي هو ديال لو ناراتور ام لانفيزيبل et les autres aiment que le visible. هنايا عندنا لي بومبان اللي هما les enfants bien les camarades de l'école coranique se contentaient du visible، هما كيهتموا داكور كيهتموا tout ce qui est bien sûr visible، كيهتموا كل ما هو مرئي، شي حاجه كنشوفوها داكور. مي لو ناراتور نون بلي، لو ناراتور كنا حنايا كيشوف شي حوايج هو بالنسبه ليه كيعيش في هذاك العالم ديال ليماجيناسيون ديال الخيال داكور. alors هنايا on continue notre analyse. Alors, surtout quand ce visible se concrétisait en sucrerie. Une sucrerie يعني من كيتحول surtout يعني خصوصا quand ce visible هاد شي حاجه اللي كتشاف se concrétise اللي يعني كتحقق علاش كتحقق شي حاجه سكريه دا بلو سيليست دان بلو سيليست اللي هو ازرق سماوي ou d'un rose de soleil couchant بحال او هذاك اول الاختيار ديال لو شوا او دان روز دو سولي كوشون ولا هو هذاك اللون ديال كيتغرب الشمس كتعطي واحد الكولور اللي هو شويه روزا شويه كنقولوا بالعربيه وردي داكوغ. كتعرفوا ملي كتغرب الشمس كتعطي واحد الكولور زوين تبارك الله فيه شويه الحمار البرتقالي شويه هذا دونك هنايا دان روز دو سولي كوشون. Alors, ils aimaient grignoter, donc ils me كترجع bien sûr les bonbons, les enfants, ils aimaient plutôt grignoter. ياكلوا هذوك الوجبات اللي هي خفيفة، d'accord. عندنا le mot sucer. سوسي هي بحال كيمصوا مثلا لي كونجاك هذوك المصاصات وداك الشيء. ا بلان دون موردغ ا بلان دون كيعضوا بيان سور في شي حاجه كياكلوها بحال البسكوي وداك الشيء. ايزيمي اوسي جوي على باتاي. alors قبل ما نبدا هاد لافراز ديال ايزيمي اوسي جوي على باتاي يعني يمكن لي نقول انايا جو اون فاس بيان سور ديال واحد الفيغور دو سي ديال انيميراسيون، يعني عندنا واحد لا سكسيسيون ديال لي زيدي. il émigrionté وحده سوسي ثانيه مورد ا بلان دون ثالثه. alors هنايا انيميراسيون وضوح الشمس. ils aimaient aussi jouer à la bataille, se prendre à la gorge avec des airs d'assassins. Alors, ils aimaient aussi jouer à la bataille. Ils qui ترجع bien sûr les bambins, les enfants, les camarades qui يحبوا bien sûr يلعبوا هذوك المعارك la bataille. Se prendre à la gorge avec des airs et qui ياخذوا هذوك كيتشانقوا se prendre à la gorge avec des airs d'assassins, crier pour imiter la voix de leur père qui صرخوا
pour imiter باش يقلدوا bien sûr la voix الصوت de leur père ديال الاباء ديالهم. s'insulter pour imiter les voisins يتعايروا باش يقلدوا pour imiter bien sûr les voisins الجيران ديالهم. Et commander finalement pour imiter le maître d'école. Ou commander, commander qui attend awamir pour imiter le maître d'école. Alors, ils aimaient aussi jouer à la bataille, mais qui bien sûr يلعبوا المعركة, se prendre à la gorge avec des airs d'assassins, يعني كيحبوا يتشنقوا مع les airs الأرياح ديال الأساسا ديال القتالة. crier pour imiter la voix de leur père, qui bien sûr crier كيصرخوا pour imiter la voix de leur père, يعني يقلدوا الأصوات ديال الآباء ديالهم. s'insulter pour imiter les voisins ou qui تعايروا باش يقلدوا bien sûr les voisins اللي هما الجيران. commander pour imiter le maître d'école وكيعاودوا يطلبوا ou qui amro باش يقلدوا le maître d'école. alors من هاد ils aimaient ils aimaient الاولانيه mais ils aimaient الثانيه. ils aimaient aussi jouer à la bataille حتى le maître d'école. هنايا aussi حنايا امام énumération. d'accord. la succession اللي هو un indice qui nous permet de dire que vraiment on est en face à la énumération. donc وضوح الشمس. moi je ne voulais rien imiter, je voulais connaître. donc انا regardez ici la phrase هذه قال لهم انايا je ne voulais rien imiter, انا ما بغيت نقلد حتى حاجه. je voulais connaître, بغيت غير نعرف. donc انايا regardez ici. connaître ici c'est observer, remarquer. je voulais connaître quoi? connaître bien sûr les objets les hétéroclites, les عالم اللي كاين اللي هو invisible. d'accord. alors هنايا regardez. alors ندخلوا الباراغراف الثانيه. عبد الله ليبيسي عندنا واحد الشخصيه جديده هنايا ديال عبد الله ليبيسي. شكون هو واحد العطار سي فولي دير. عبد الله ليبيسي مي راكونطون لي اكسبلوا دان روا مانيفيك. يعاودي على واحد القصص اللي هو ديال واحد الملك مانيفيك رائع qui vivait dans un pays de lumière. alors qui vivait dans un pays de lumière. وقبل من نطرق هذا ديال qui vivait dans un pays de lumière عندنا c'est un roi magnifique, واحد الملك اللي هو رائع. alors هنايا c'est une métaphore aussi. يعني un roi donc هنايا ما غاديش هو il a bien sûr métamorphosé هذه la phrase. donc c'est un roi magnifique ou bien c'est un roi magnifique qui vivait dans un pays de lumière اللي كيعيش في واحد العالم او واحد البلد ديال الاضواء ديال الفلور ديال الورود et de parfum ديال الروايح. donc هنايا donc هنايا aussi هنايا عندنا واحد l'énumération من bien sûr donc qui vivait dans un pays de lumière حتى البارفان. هنايا عندنا bien sûr يمكن نزيدو حتى par delà les mers du ténèbres. c'est une énumération. alors par delà ما وراء كتعني ما وراء les mers اللي هما البحور de ténèbres ديال الظلمات. par delà la grande muraille يعني ملي كنقول par delà يعني ما وراء la grande muraille ملي كنقولوا لا غراند موراي اللي هو السور العظيم. دونك هنايا سما ماركي تري بيان عندنا باغ دو لا. هاد ليكسبرسيون كلها لا فراز كلها عندنا جوج دو فراز بيان سور مقطعه بالفيرغول. باغ دو لا لي مير دو تينيبر باغ دو لا لا غراند موراي. عندنا دو تيرم اللي كيتعاودوا اللي ما باغ دو لا. alors là تقدر تقول لي استاذ هنايا علاش كتجي لنا سي ني با اون ريبيتيسيون. قلنا حنا هاد ريبيتيسيون كاين فيها دي كا بارتيكولير. ريبيتيسيون مثلا ملي كتكون في الجمله كتعاود. داكور كتعاود. دونك هنايا في الجمله الاولى والثانيه كنقولوا حنايا اون اي فاس دو ريبيتيسيون. ولكن ردوا بالكم ملي كتكون يعني واحد العباره كتعاود في الجمله وفي الجمله المقابله معها حتى هي كتعاود نفسها راه حنا راه اون فاس في لانافور. داكور. راك بحال ريبيتيسيون. هي لانافور هي واحد جوج عبارات كيبداو لي ديما ملي كيقول مثلا واحد دو فراز ولا فراز وحده كيحط عليك في الامتحان كيقول لك حدد لي اين فيك ريدوسي. عندك ريبيتيسيون انافور انيميراسيون. alors انا ما غاديش تقول انيميراسيون ما غاديش تقول ريبيتيسيون غادي تقول انافور. علاش؟ عندنا جوج عبارات كيبداو لينا عطولك مثلا في هذه في الامتحان باغ دولا لي مير دي تينيبر باغ دولا لا غروند موراي. غادي تقول لانافور ولا غتقول لا ريبيتيسيون غادي تقول لا غراداسيون. انا ما غاديش تقول لا غراداسيون ما عندناش لا غراداسيون وما غاديش تقول ريبيتيسيون. عندنا ريبيتيسيون ما عندناش كلمات كيتعاودوا في الجمله. اي ما عندنا واحد جوج عبارات كيتعاودوا من البدايه ديال الجمله. دونك انا اون اي طون فاس دو لانافور. داكور.
Alors, par-delà les mers de ténèbres, يعني ما وراء هاد البحور الظلمات وبار-delà la grande muraille وما وراء هاد la grande muraille يعني السور العظيم هنايا لو ناراتور كيعاود لنا على هاد لو روا اللي هو مانيفيك اللي كيعاود لي هاد عبد الله ليبيسي اللي هو العطار دونك كيعاود لي واحد القصه اللي هي نقولوا حنايا فابيلوز داكور. Alors, et je désirais faire un pacte et je désirais bien sûr faire un pacte avec les puissances invisibles qui obéissaient aux sorcières afin qu'ils m'amènent par-delà. Alors, عطانا لي بيسونس انفيزيبل اللي هما القوى الغير مرئيه كي اوبيسي يعني اوبيير اللي يطيعوا كنطيع شي حاجه كي اوبيسي او سورسيير اللي كيطيعوا لمن لي سورسيير. الوغ كي اوبيسي او سورسيير اللي كيطيعوا اللي هما السحاره لي سورسيير اللي كيسحر هذاك الشيء المذكر ولي سورسيير اللي جاب مؤنث السليم afin qu'il m'amène par delà. Alors afin qu'il m'amène يعني afin يعني نظرا يعني باش يدوني ما وراء par-delà les mers de ténèbres ما وراء هاد البحور الظلمات et par-delà la grande muraille ويدوني وراء هاد la grande muraille اللي هو السور العظيم. Alors on a regardé très bien. Vivre dans ce pays de lumière نعيش في هاد البلد ديال الاضواء ديال الضوء de parfum ديال الريحه دو بارفان ديال معطر et de fleurs ou des زهور. D'accord. Alors هنايا عندنا aussi énumération. D'accord. عندنا l'énumération تعاودت لنا العباره اللي كلها تعاودت لنا من ce pays de lumière ce parfum et de fleurs. Donc هنايا تعاودت لنا العباره donc هنايا on est en phase de énumération. D'accord. Donc نشوفوا bien sûr la partie suivante. Mon père me parlait du paradis. الاب ديالي انايا كيدوي لي على بيان سور لو بارادي سي لو كونترير دو لونفير. بارادي هو الجنه لونفير هي الجهنم. داكور. وديما كنا شفنا بيان سور لونفير اللي في لو بان مور تو سا لو ناراتور كيبان ليه هذاك الحمام كوم ان انفير. il a déjà comparé le bas mort comme un enfer. Alors انا مون بير me parlait du paradis. حنا قلنا في الاول عبد الله ليبيسي كان كيعاود لي على لو روا اللي هو مانيفيك اللي هو واحد لو روا اللي هو يعني فابيلو. وهنا لو بير انا غيعاود يهضر لنا عليه يقول لنا لو بير مون بير me parlait du paradis. دونك لو بير ديالو كيهضر لي على يعني الجنه كيهضر لي اون سي تري بيان كو عبد الله دونك ليبيسي الوغ هنا كيعاود شي حاجه اللي هي فابيلوز شي حاجه اللي هي كيعاود لي هيستوار اللي هي فابيلوز. داكور. ولو بير ديال لو ناراتور اللي هو يعني اون بيرسون بيو واحد الشخص اللي هو بيو اللي كيصلي تقي كيدير الصلاه متدين. الوغ كيعاود على الجنه مي بوي renaître il fallait d'abord mourir. Alors l'expression ديال مي pour y renaître عندنا هنايا y c'est un bien sûr ملي كنقولوا هنايا انا كيعطينا لو ليو كيفسر ليا un lieu. Alors, c'est un complément circonstanciel de lieu qui est à le paradis avec y renaître qui est le paradis. Donc pour y renaître il fallait d'abord mourir. Alors le narrateur ديالنا كيعجبو هذاك le monde اللي هو fabuleux. Alors هنايا sûr باش يمشي لو بارادي لو ناراتور خاصو قال لك انا il fallait d'abord mourir خاصك يعني كان يجب يعني خاصك تموت باش يعني تدخل لو بارادي. ما يمكنلكش تمشي زعما انت لو بارادي وانت يعني صافي يعني الذنوب داكشي. دونك يعني قال لي هنايا مي بور y renaître باش يعني تعاود تظهر il fallait d'abord mourir يعني. Alors là, mon père ajoutait que ce tuer était un grand péché. قال لي ولكن باش يعني تقتل راسك وهذه يعني كنقولوا هنايا سو يعني كي واحد كيقتل راسو ولا داك القتل العام داكشي. دونك هنايا راه واحد الذنب كبير. tuer est un grand péché واحد الذنب اللي هو كبير. Alors, donc هنايا قلنا mon père ajoutait que ce tuer était un grand péché. يعني الاب ديالي قال بان هي مثلا شي واحد قتل راسو ولا شي راه كيتسمى واحد الذنب كبير. Un péché qui interdisait l'accès à ce royaume. وعندنا هنايا واحد si vous remarquez très bien يعني était un grand péché ou virgule un péché. يعني هنايا عندنا بيشي ما معاوداش في البدايه ديال الكلمه في ديال لا فراس بلوتو. دونك هنا يمكن نقولوا لا ريبيتيسيون
داكوغ هنا باش تعرفوا الفرق بين لا ريبيتيسيون والفرق بين لانافور. لانافور هي واحد جوج عبارات كيتعاودوا في الوحده كتعاود في البدايه ديال الجمله والاخرى كتعاود كذلك في البدايه ديال الجمله. ولكن ملي كنقولوا لا ريبيتيسيون هي ما كيكونوش عندي كيكونوا اون ديزوردر داكوغ، ما كيكونوش اون اوردر بحال مثلا في بدايه الكلمه، ولكن كيكونوا اون ديزوردر في وسط الجمله. الوغ هنايا باش نفهموا هاد اونتر لانافور اي لا ريبيتيسيون هما سون دي فيغور دو ستيل، ولكن خاصنا نعرفوا نحددوا فيهم. يعني في الامتحان ما تحطنا هذه ما غاديش نقولوا لانافور، غنقولوا ريبيتيسيون. حطوا لك هذه في الامتحان قال لك mon père ajoutait que se tuer était un grand péché qui interdisait l'accès à ce royaume. alors هنايا ما غاديش نمكن لي نقول لانافور باسكو هاد لي بيشي وبيشي ما كيتعاودوش ليا في وسط البدايه ديال الجمله، دونك هما كاينين ولكن وحده كاينه وحده كاينه في الاخر ديال الجمله وحده كاينه في البدايه ديال الجمله. دونك هنايا غنقولوا هنايا امام لا ريبيتيسيون داكوغ. qui interdisait l'accès à ce royaume اللي كتمنع المنح باش تدخل هذا ce royaume. الرويوم شنو هو لو بارادي. دونك هنايا دونك عطانا واحد الفيغور دو ستيل اللي هو تشبيه à ce royaume. دونك au lieu de dire royaume paradis قال royaume. alors je n'avais qu'une solution، كان عندي ولا واحد يعني كان عندي حل وحيد. alors je n'avais qu'une solution اللي هو شنو attendre de devenir un homme باش يولي واحد الرجل اللي هو بحال با بيو صالح. alors عندنا هنايا attendre point d'exclamation attendre de devenir un homme يعني انتظار باش تكون يعني تولي un homme اللي هو واحد رجل. attendre de mourir pour renaître au bord يعني attendre باش تسنى باش تموت pour ثاني عندنا renaître عندنا mourir et renaître donc c'est une antithèse. au bord du fleuve de Salsabil يعني النهر ديال سلسبيل داكوغ. الوغ هنايا عندنا اتوندر اوسي، عندنا ردوا بالكم شحال عندنا من اتوندر وعندنا اتوندر دو مورير اتوندر بون اكسكلاماسيون سي سا سي سولا اكزيستي. دونك هنايا عندنا لا ريبيتيسيون داكوغ. alors عندنا هنايا attendre devenir un homme, attendre de mourir pour renaître au bord du fleuve Salsabil, attendre c'est cela exister. عندنا هنايا كتبين هاد لي ريبيتيسيون، هاد الكلمه ديال ريبيتيسيون كيبين لنا بان كاينه لامباسيونس داكوغ يعني عدم الصبر. هو بغى يموت دغيا لان غدا بغى يموت دغيا باش يمشي للجنه. دونك هو ما بغاش يبقى بزاف وهادي باش يولي ان نوم اتون دو مورير ويتسنى كيموت بوغ ثاني بوغ باش يعاود يحيا من جديد. او بور دو فلوف يعني او بور يعني حول هذا الفلوف النهر اللي هو سلسبيل. اتوندر سي سولا اكزيستي يا كان هذا غادي يوقع داكوغ. دونك هنايا سي سولا اكزيستي. الا هذا الشيء تحقق اسيت ايدي اللي هي هذه الفكره هذه. alors je n'éprouvais certainement aucune frayeur. هذا الشيء ما كيسبب لي والو شي حاجه اللي هي كتخلعني انايا وهذا داكوغ. je n'éprouvais certainement aucune frayeur هذه يعني ما كتسبب لي والو يعني شي حاجه ديال الخوف ولا هذه. je me réveillais le matin يعني كنقولوا حنايا je me réveillais انا كنفيق الصباح. alors هنايا je me réveillais le matin, je faisais ce qu'on me disait de faire كندير داكشي اللي خاص يدار، داكشي اللي كيقولوا لي ديرو كنديرو انايا. alors je faisais كندير شي حاجه ce qu'on me disait de faire اللي كيقولوا لي نديرو. le soir le soleil disparaissait et je revenais m'endormir pour recommencer le lendemain. alors هنايا le soir الامس le soleil الشمس disparaissait يعني صافي راه غادي تطيح غادي تغرب. et je revenais وكنرجع bien sûr m'endormir كنرجع باش ننعس pour recommencer le lendemain باش نعاود bien sûr الغد ليه داكوغ. alors m'endormir pour recommencer le lendemain باش نعاود ثاني يعني نفس الاشياء اللي كنديرها الغد ليه. alors هنايا النغطه كيبين لنا بان كيعيش يعني في واحد لي نوي في واحد الملل. دونك هنايا حتى داكشي لا ريبيتيسيون دو chaque jour c'est la routine. je savais qu'une journée s'ajouter à une autre. alors je savais qu'une journée s'ajoutait à une autre, je savais que les jours faisaient des mois. alors هنايا غادي تقولوا لي ريبيتيسيون برافو، ولكن ملي كنقولوا لا ريبيتيسيون ديال الكلمات اللي كتعاودوا او العبارات اللي كتعاودوا في البدايه ديال الجمله كنقولوا انافور داكوغ. دونك انا باش تعرفوا لا ديستانكسيون entre l'anaphore et la répétition, la différence ملي كنقول la distinction c'est la différence entre eux. alors bien alors je savais qu'une journée s'ajoutait à une autre يعني كنعرف بان النهار على النهار كيتزاد. je savais que les jours faisaient des mois يعني كنعرف بان الايام يوم مع يوم كيولي شهورا. que les mois devenaient des saisons وهاد الشهورا كيوليو فصول. et les saisons l'année ou les saisons كيوليو bien sûr سنه يعني كيوليو من سنه يعني من les saisons كيوليو سنه. alors
هنا غادي نقولوا سي اون غراداسيون. علاش؟ عندنا واحد لا سكسيسيون دي زيدي اللي هما كرواسونت او بيان دي كرواسونت. هنا عندنا كرواسونت، هنا من بدينا حنا كنطلعوا ماشي كنهبطوا، دونك هنايا كرواسونت. داكوغ؟ باش نوضحوا الفكره ديال لا غراداسيون، حيت لا غراداسيون فيها انواع. كاين لا غراداسيون كرواسونت وكاين لا غراداسيون دي كرواسونت. نقول لك في امتحان، ملي تشوف في امتحان يعطيك انونسي واحد جمله بحال هكا، وغادي تعرف حتى هي، خاصك تعرف بان هي واش هادي ولا هادي. دونك راه tu n'as pas droit de dire que واش كرواسون ولا دي كرواسون. الا ما كنتش خاص تعرفها بعدا، تقراها تفهمها مزيان. داكوغ؟ ملي كنقول تفهمها، ملي كنقول تفهمها يعني ملي كنقول لك مثلا هنايا جو سافي qu'une journée s'ajoutait à une autre. Je savais que les jours faisaient des mois, que les mois devenaient des saisons. انا غادي كنطلع que des mois devenaient des saisons. يعني من هذوك الشهور كيوليو لي سيزون، ولي سيزون كيوليو سنه. الوغ هنايا باش نعرفوا بان حنايا في تزايد، يعني في كرواسونس. الوغ هنايا ما نقولش في لا ديكرواسونس، ولكن حنا في الكرواسونس. داكوغ؟ يعني سي اون ديغراداسيون كرواسونت. الوغ باش نكونوا واضحين، ما قلناش كرواسون، ولكن قلنا كرواسون باسكو هنايا اون غراداسيون كرواسونت. الا كان ان غراداسيون نقولوا، يمكن نقولوا اون غراداسيون. داكوغ؟ Alors c'est très bien pour l'instant. Jusqu'à maintenant راه بدينا كنفهموا لي فيغور دو ستيل بتي ا بتي. دونك او فور ميزور قلت لكم كيما وعدتكم غادي تفهموا، حيت الفيغور دو ستيل فاش كيتفهموا بلا براتيك. ملي كتولي بزاف كتخدم بزاف اناليز وهذا، ولا انا اللي كنركز عليه هو اناليز ديال لي زوفر. هذا هو التخصص ديالي انايا. الوغ ملي كتولي انايا عندك القدره باش تخصص في هذا المجال ديال لي زاناليز، في التحليل، لا في هادشي ديال النصوص، لا في هادشي ديال الوغ هنا خاص واحد يكون يعني يكون قادر باش يحلل على ويخرج بيان سور لي فيغور دو ستيل، يعني بشخصيته هو يعني براحته هو، وهذا كيولي قادر بيان سور، كيولي كومبيتون باش يولي يخرج اي فيغور دو ستيل. نفهموا اكثر. عندنا هنايا لي جور الاولانيه، لي موا الشهور، لي سيزون. وهي قالت عندنا مثلا نقلبوها حنا، عندنا لاني موراها سيزون، موراها لي موا، موراها لي جور. الوغ هنايا موراها لي زور موراها لي سكوند. الوغ غادي نقولوا هنايا غنقولوا دي كرواسونت. ما غنقولوش كرواسونت طالعاش، غنقولوا دي كرواسونت. يعني في العكس ديال كرواسون غنقولوا دي كرواسونت. داكوغ؟ الوغ باش نكونوا واضحين. Bien, j'ai 6 ans l'année prochaine, j'en aurai 7. أنا قال لي هنايا دابا حاليا أنا عندي 6 سنين، l'année prochaine يعني السنة اللي غتجي j'en aurai 7، يعني غتولي عندي 7 سنين. Et puis 8 et puis دونك هنايا عندنا عاوتاني كذلك واحد غراداسيون اللي هي هنايا j'ai 6 ans l'année prochaine, j'en aurai 7 غتولي 7، et puis 8 9 et 10. Alors هنايا jusqu'à 10 ans، donc هنايا aussi gradation اللي هي croissante. D'accord؟ باش نوضحوا الامور. الوغ ا 10 ans اون اي بريسك ان homme. يعني ا 10 ans قال لي هنايا كتولي ان homme، كتولي راجل. ا 10 ans اون باركور سول تو لو كارتيي. يعني هنايا لو ناراتور كيبدا يحس براسو بان راه بدا يكبر. الوغ هنايا قال لي هنايا من طالع السنه وداكشي، قال لي ا 10 ans اون اي بريسك ان homme. قال لي يعني اون اي بريسك ابروكسيماتيفمون ان homme، يعني كتولي راجل تقريبا. هنايا يعني اون باركور سول تو لو كارتي، هذه حتى حنا دزنا منها. كتولي الدور يعني في الكارتي كله، يعني في الشارع كله فين كتسكن داكشي. يعني كتولي قادر تخرج تمشي تسخر دير شحال من حاجه. دونك كتولي بريسك ما نقولش اوتونوم، مي كتولي ما غاديش تدخل في الاوتونومي، مي كتولي مثلا يعني كتعرف اش كدير، كتعرف فين كتمشي. دونك هنايا دونك بليس كو 7 كتولي عارف شحال انا في المغرب دابا حنا راه بليس كو 7 كتولي تعرف. دابا راه عامين كتولي تعرف شحال من حاجه. عامين كيوليو يشريو التليفون وهادي، وكتولي تدخل الواتساب وهادي. في عامين كتولي داخل هادي. الجيل كيتبدل. الوغ عندنا هنايا ا 10 ans، وعندنا كذلك ا 10 ans. دونك هنايا ما غاديش نقولوا انا ما نقولوش ريبيتيسيون، برافو، غنقولوا انا فار. داكوغ؟ ا 10 ans اون اي بريسك ان homme، ا 10 ans اون باركور سور تو لو كارتيي. متفقين؟ الوغ هنايا دونك ريبيتيسيون، comparaison, énumération, gradation, métaphore, hyperbole. حنا ضبطناهم دابا حد الان. دابا بدينا كنشوفوا بان راه بدينا كنوضحوا الامور. On discute avec les marchands. يمكن بيان سور نهضروا مع لي مارشون اللي كيبيعوا الشرايه. on s'écrire وممكن نكتبوا au moins son nom، يمكن لي على الاقل نكتبوا السميه ديالنا. D'accord? On peut consulter une voyante sur son avenir. alors هنايا نركز على واحد القضيه ثاني، راه ماشي ضروري تكون يعني واحد كلمه، ممكن برك جوج كلمات ولا هادي. راه عندنا هنايا عندنا اون، عندنا on parcourt seul tout le quartier، وعندنا كذلك on discute avec les marchands et on s'écrit et on sait écrire. alors هنايا عندنا on العباره كتعاود هنايا سي لا برونو بيرسون حتى هو. alors هنايا
خلينا نقول انا هذيك اون كترجع على الشخص اللي كيلوي اون باركور سول تو لو كارتيي اون ديسكو انا حتى هي كذلك انا فور داكور ما نقولش ريبيتيسيون حيت ريبيتيسيون قلنا حنا كتعاود في وسط الجمله او في هذه كيكون داكشي بعتر ملي كتكون في البدايه ديال الجمله وبدايه الجمله دونك لا سيكسيسيون دي فراز اللي كيتبعوها وكتكون ديما باديه في البدايه كنقولوا هنايا راه انا فور ميمكنش ليا نقول هنايا ريبيتيسيون دو تو ما انا جو ناي با لو دروا دو دير ريبيتيسيون هي قلتي ريبيتيسيون راه كتضحك على راسك. Alors, on peut consulter une voyante sur son avenir. Les expressions on peut consulter une voyante مع واحد سحارة واحد مجاودة sur son avenir الفيتور ديالها apprendre des mots magiques ناخدو alors نتعلموا كلمات اللي هما ماجيك سحارة composer des talismans composer des talismans نركبوا هذوك الحجابات الناس المقبلين على البكالوريا alors composer des talismans يديروا الحجاب داكشي en attendant j'étais seul au milieu d'un grouillement de têtes rasées alors قبل ما نختم انايا قلنا انايا عندنا باش نختم في هذه حتى غادي نوقف حتى الكومبوزي دي تاليسمون alors on parcourt seul tout le quartier on discute avec les marchands on sait écrire au moins son nom on peut consulter une voyante sur son avenir هنا قلنا انايا عندنا لانا فور باسكو هنايا هذه لا ممكن نقول حتى لي نيميراسيون من اون باركور حتى هذيك كذلك sur son avenir عندنا كذلك apprendre des mots magiques ناخذ كلمات اللي هما ونتعلموا كلمات اللي هما ماجيك اللي هما عندهم علاقه بالسحر كومبوزي دي تاليسمون ناخذوا هذاك نوليو حنا حتى حنا نركبوا هذاك الشيء ديال التاليسمون ديال الحجابات وداك الشيء اون اتوندون دونك هنايا ما غاديش نبدا حتى غادي ندخل في الفقره ديال الثانيه اللي غادي نشوفوا ان شاء الله في لي بروشين سيونس ولكن ما غاديش نتطرق لها حيت صافي غادي ندخل بيان سور لي زوتر زاناليز اللي غادي يجيو مورا هذاك الشيء اللي شفنا في الاول داكوغ هذه كانت قبل نورمالمون هذه خصني نبدا بها ولكن انا اخرتها باش نرجعوا شويه نديروا واحد فلاش باك ونشوفوا لي زانفورماسيون اللي هما ديال عبد الله البيسي ديال عبد القادر دونك اون فا فوار تو سا داكوغ لي نوفو بيرسوناج غنشوفوهم حتى هما دونك بتي بتي اون فا تو كومبروند ان شاء الله دونك ميرسي على المشاهده ديال هذا الفيديو ونشوفكم في لا فيديو بروشين ان شاء الله.